فائنلی جناب اساں پہنچ ڳئے ہیں شادی تے، تے شادی دا سب توں پہلے میں تہاکوں انتظام چیک کراواں، تے بعد آ ویندی برات، برات دا سین میں تہاکوں ݙکھاواں۔ اے سئیں برات چڑھدی پئی ہے، ماشاءاللہ اساں وی پڄ ڳئے ہاسے شادی تے۔ ایندے بعد ول فنکشن۔ پلیٹاں ݙکھا اڄ۔ چلا ݙے پلیٹاں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرنے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں مرناس ولاگ تے، جلدی نال مرناس ولاگ کوں مار چا لائک، شیئر، سبسکرائب تے ساݙے فیس بک پیج کوں وی فالو کرو چا، کیونکہ فیس بک پیج دے جیڑھے دوست ہن او فیس بک پیج کوں فالو نہیں کریندے، جیڑھے یوٹیوب دے آن او یوٹیوب کوں سبسکرائب نہیں کریندے۔ جلدی نال مار چا سبسکرائب، ول کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، کیا ہی دلچسپ اور پیاری ویڈیو ہے۔ او اڄ دی ویڈیو اے ہے کہ تساں سݨیا ہوسی کہ مکیش امبانی جیڑھا انڈیا دا ٹائیکون ہے، او اڄ کل بڑا ٹرینڈنگ وچ چلدا پئے، اوندی شادی چلدی پئی ہے۔ کیوں نہ میں کہ انہاں دی شادی اگر انڈیا والیاں دی چل سڳدی ہے تاں پاکستان والیاں دی شادی کیوں کہیں کولوں کم ہووے، تاں پاکستان والیاں دی شادی وی ٹرینڈنگ وچ چل سڳدی ہے۔ تے اڄ ہر دفعہ پاکستان نے منہ توڑ جواب ݙتے، مقابلہ کیتے۔ اس دفعہ وی پاکستان نے اپݨا کارنامہ ݙکھا ݙتے، مقابلہ کر تے پاکستان دی شادی ٹاپ 10 وچ چلی ڳئی، انڈیا توں وی اتے۔ اڄ اساں وی او شادی ݙکھاوݨ والے ہیں جیڑھی مکیش امبانی کوں وی پچھاں چھڑیندی پئی ہے، پچھاں چھڑیندی پئی ہے۔ تے اڄ ڄلدے پئے اوں شادی دے اتے، اوں شادی دے انشاءاللہ ڄلدے انجوائے وی کریسوں اور شادی وی ݙکھیسوں اور مکیش امبانی دا مقابلہ وی کریسوں۔ اتھاں آندے پئن بڑیاں بڑیاں ہستیاں آندیاں پئن، ڄلدے انہاں نال ملویسوں۔ دوستو، میں ایویں تھوڑیاں ڳالھ کریندا کھڑام، تے ایݙو بھیا صاحب پتہ ہی کیا تے جھمر والے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی، ہیں، ڈانس شانس کریندا کھڑے، اساں ریہرسل کریندے کھڑے ہاسے، کیونکہ ول اساں تہاکوں پتہ تھوڑی دیر دے بعد ساݙی تیاری شیاری ݙیکھ گھنو، اوکے، دھاتی دھوتی کھڑے ہیں۔ اساں فی الحال حال دکاناں تے کھڑے ہیں، کیونکہ ساݙی دکاناں والی ڈیوٹی ہوندی ہے، تہاکوں پتہ صبح سویرے اے جیلے ڈیوٹی ݙے گھنسوں، ایندے بعد اساں ویسوں سدھا شادی دے اتے۔ اڄ شادی تہاکوں ول انجوائے کرویندے پئے ہیں، فل ماحول والی شادی ہے۔ تو اے ساݙا بھرا تیاری کردے آ ڳئے، بس اے ہݨ ویندا پئے۔ ایندے بعد حالی تئیں اساں تیاری ݙوہاں کائنی کیتی، کیویں؟ چلدے پئے ہیں بھائی، چلدے پئے ہیں بس۔ چلدے پئے ہیں۔ بس تیاری ݙیکھن، ادھے لوگ تیاری کردے آ ڳئے اپݨے کپڑے بسترے چا تے ݙیکھن، تے اساں ہی بس تیاری کردے تے ہݨ نکلدے پئے ہیں۔ اسیں ملک ہوراں کافی ݙینہاں دے بعد ول آئن قلندر وچوں واپس تے ملدے کھڑن صبح سویرے۔ ول آئن واپس، انہاں کولوں پچھدے ہیں۔ ملک صاحب ول آئے واپس؟ جی، مبارکاں۔ زیارتاں کر آئے وے؟ جی، اسیں زیارتاں کر آئے ہیں۔ ساݙے کیتے دعا کیتی آوے؟ سارے واسطے دعا کیتی، کیوں نہ کیتی؟ ماشاءاللہ سئیں، رہو پندو خیر خیریت نال ڳئے وے، خیر خیریت نال آ ڳئے وے۔ اڄ ساکوں چلو ہفتے بعد نظر آندے پئے وے اڄ۔ جی، اسیں اللہ دا کرم ہے، اساں خیر خیریت نال واپسی آ ڳئے، کیونکہ حالات اتنے خراب ہن۔ حالات خراب ہن؟ ول تساں کیوں ڳئے آوے پئے جیلے حالات ہی خراب ہن؟ پتہ کائنی، رستے دے پتہ لڳے بھئی خراب ہن حالات، کیونکہ ہک ݙو بساں کوں روک کے انہاں دے وچ عورتاں لاہ گھدے نے، ڈرائیوراں کوں۔ یعنی کہ ہݨ آکھݨ دا مطلب ہے کوئی ٻئے ونڄݨا ہووے نہ ونڄے بھئی۔ پاکستان دے حالات۔ سندھ گھوٹکی دے دوران ٻہوں خراب ہن، کیونکہ اساں کل رات ہوٹل دے اتے رکے ہاں، آرمی وغیرہ وی کھڑی ہئی تے اتھاں وی مطلب کہ وارننگ ݙے ڳئے ہن۔ اچھا، اچھا۔ تے اتھوں بھئی ہوٹل یعنی کہ آکھݨ دا مطلب ہے ہݨ جیڑھے لوگ اڳے ویندے ہن، ایݙے ویندے ہن، زیارتاں تے ویندے ہن، ہݨ او نہ ونڄن یعنی کہ۔ جی ہاں۔ اچھا۔ نہیں، زیارتاں تے ونڄن، لیکن آکھݨ دا مقصد ہے جیڑھے بی سیفٹی۔ ہاں، فیملی جیڑھے کٹھے ہووے نا، کوشش کرو فیملی کوں نہ ہی نہ گھن ونڄو۔ ہاں۔ صحیح ہے۔ ہݨ تساں کیڑھیاں کیڑھیاں زیارتاں تے کتھاں کتھاں ڳئے وے؟ اساں سئیں پہلی ساݙی زیارت ہئی اوچ شریف۔ اچھا۔ اوچ شریف توں اساں تقریباً فجر والی نماز ونڄ پڑھی ہے بابا صدر الدین سکھر۔ ماشاءاللہ۔ اوں توں بعد اساں ول جیڑھا سٹاپ ونڄ کیتے مقیم پور۔ مقیم پور۔ اتھاں کن مطلب کہ لنگر وی وسیع ہوندے، اتھاں دا ہر ٹائم لنگر، اٹھ دا مطلب کہ لنگر ہوندے، گوشت وغیرہ ہوندے۔ اچھا، اوندے بعد؟ چاول تے چائے، اتنا ہک لنگر مطلب ہی ہوندے۔ اور اتھاں ہر ٹائم لنگر۔ ٻیا سٹاپ کتھاں کیتے وے؟ ول ساݙا سٹاپ اڳاں ونڄ قلندر۔ قلندر۔ قلندر کول ول اساں لال باغ، بابا پٹھان دی دربار، مطلب جتنے وی ہن انہاں ساریاں دی زیارت کیتی۔ اچھا، صحیح ہے، زبردست ہے۔ چلو، اللہ بھاویں، اساں وی ول نیکسٹ اساں وی تیاری کریندے پئے۔ جی۔ تے کوشش کریسوں اساں خود وی ویسوں۔ تے تساں تھی آئے وے، ساکوں اچھا لڳے، ہفتہ مسنگ رہ ڳئے وے ساݙے کولوں۔ تے بہرحال تہاݙی وݙی یاد آئی ہے۔ چلو ٹھیک ہے، خیر خیریت نال تساں ول آئے وے، کہیں ویلے ہݨ اساں تیاری کریندے ویندے۔ اچھا بھئی دوستو، تہاکوں پتہ ہے ذیشان بھائی ڳئے ہن قلندر، سیر و تفریح تے زیارتاں تے ڳئے ہن۔ او انہاں دی ڳالھ تساں سݨ گھدی ہے کہ سندھ والے پاسے بڑا ہے اشتعال بازی جیڑھی تھیندی کھڑی ہے کہ ہݨ اپݨا خیال نال اوں پاسے ونڄا ہے، سندھ والے پاسے۔ باقی ساݙے کول ذیشان بھائی ٻئے آ ڳئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، یار توں بڑی لیٹ کر ݙتی یار، میں شادی تے ونڄݨا ہے، تیکوں پتہ ہے اڄ اپݨی جیڑھی شادی ہے نا، اپݨی انڈیا کوں جیڑھی انڈیا دی مکیش امبانی دی شادی ہے، پاکستانی شادی اوں کوں ٻاہر نکلدی پئی ہے، جیڑھی آپاں شادی تے ونڄݨ والے ہیں۔ تساں بالکل تیاری شیاری کر تے آ ڳئے نا؟ انشاءاللہ کر بس تساں تیاری کر تے آ ڳئے، ایندے بعد ہݨ میں تھوڑی جہی تیاری رہ ڳئی ہے، سکول the time ہے، تھوڑا جہاں دکان کھول تے آپاں اے لا گھدے سے، ایندے بعد اپݨے کول موٹر سائیکل we اپݨی آ ڳئی ہے، بس اے تیار تھئی کھڑی ہے موٹر سائیکل۔ تے ایندے بعد آپاں ݙوہیں ہݨ بس تیار تھی کے سدھا نکلدے پئے ہیں شادی تے۔ اے ݙیکھو نا، آپاں جیڑھے ویسوں نا، جیڑھے ایں شے کوں پسند کرݨ والے لوگ ہن، او ٻہوں زیادہ پسند ٻہوں زیادہ کریسن۔ تے انہاں کوں آکھسو اپݨی ویڈیو کوں لائک شیئر وی کریسن ول۔ بالکل، ایویں ڳالھ ہے، راشد بھائی دے چینل کوں سبسکرائب کرو، ایکوں شیئر کرو، لائک کرو۔ تے باقی ڳالھ جیڑھی ہے، او اے ہے کہ شہراں دی شادی علیحدہ ہوندی ہے۔ علیحدہ ہوندی ہے، تے دیہات دی علیحدہ ہوندی ہے۔ جیڑھی لوگ ایں شے کوں پسند کریندن، او بالکل ہی ݙیکھسن۔ بالکل ݙیکھسن۔ تے لائک شیئر ہی کریسن۔ باقی ڄل تے ݙیہدے ہیں شادی۔ ڄل تے بس ہݨ نکلدے پئے، روانہ تھیندے پئے شادی تے۔ Welcome back جناب، اساں گݙی تے سوار تھی چکے ہیں، موٹر سائیکل کوں چھوڑ ݙتے سے، ول آ ڳئے گݙی والا ساݙا یار، تے ول گݙی تے اساں سوار تھی کے ویندے پئے سدھا شادی تے۔ فرسٹ آف آل تہاکوں میں انہاں دا کھاݨے دا انتظام چیک کراواں۔ اے کھاݨے دا انتظام تھیندا پئے جناب، اتھاں کھاݨے پکاݨے پکدے پئن۔ میں کہیا اے سین وی دوستاں نال شیئر کر گھناں۔ تے کیسا خوبصورت منظر ہے شادی دا۔ ایندے بعد روٹی تھی ویندی تیار، تہاݙا بھرا ول کھاندا پئے۔ تے جئیں دوست بھرا کھاوݨا ہووے جی بسم اللہ، ول نہ تاں اساں تاں کھاندے پئے ہیں۔ ول کیا ہی بات ہے، دوست کوں تاں ٻہوں پیاری روٹی لڳی ہے۔ دوست کیا تعریف کریندا ٻیٹھے، میں تہاکوں سامݨے ہی دوست کوں ݙکھیندا پیا ہاں۔ تے روٹی دا ماشاءاللہ کیا ہی خوبصورت ہے۔ میں تاں ایویں آہداں انڈیا والیاں کوں ہک دفعہ پاکستان والیاں کٹ ݙتے۔ انڈیا والے ایہو جتی خرچہ نہیں کر سڳدے جیہو جتی پاکستانی کریندن۔ تے ایں دوست کوں ݙیکھو کیسا روٹی کھا کے ݙکھیندا ٻیٹھے۔ ایندے بعد جناب اساں ول برات کڈھ گھنے، اے سئیں برات دا سین وے۔ سامݨے فرنٹ تے لینڈ کروزر، سیوک، سیوک، سیوک تے ول کیا ہی بات ہے۔ اے جناب دوستو، تساں آکھسو بھئی اے کیندی شادی ݙسیندا پئے؟ اے ہی ساݙے جہانزیب بھرا دی شادی۔ تے اساں وی اتھاں پہنچ ڳئے، برات کڈھ ݙیندے بعد سین ہوسی۔ ول سئیں اساں پہنچ ڳئے شادی والے گھر، دولہیاں کوں تیار کر تے اتھاں جھمر شمر لیندے پئے ہیں سارے دوست۔ Welcome back دوستو، آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتوں شادی توں خیر خیریت نال۔ تے امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔